نصيبان ڏاڍو کٽڪو ٿي پيو آ. بابا کي چيو هوم ته ڪيئن به ڪري اڄ موٽي اچجانء. قسمت سان ويو آهي. ٿي سگهي ٿو ته انهن رهائي ڇڏيو هجيس. ائين به ٿي سگهي ٿو. الله ڀلائي ڪندو ائين ئي هوندو. تون اجايو کٽڪو نه ڪر. نصيبان کٽڪو انهيء ڪري آهي، جنهن طرف بابا ويو آ نه، اها سڀني کي خبر آ ته اتي منهنجا دوست رهن ٿا ۽ منهنجا دشمن ان ڳوٺ جي مٿان ڳجهن جيان لامارا ڏيندا هوندا. جيڪڏهن توهان جا اهڙا دوست آهن ته چاچا کي اڪيلو مصيبت ۾ وڃڻ ڪونه ڏيندا. جيڪڏهن ڳوٺ تائين پهچي ويو هوندو ته پوء ڪو به کٽڪو ناهي. اهي صحيح سلامت واپس روانو ڪندس. پر مون کي خوف آ ته دوستن وٽ پهچڻ کان پهريان دشمنن جي ور نه چڙهي ويو هجي. چيم ته الله الله ڪر، اجايو سوچ نه، ڏسجان ته چاچا صبح جو سويري ضرور موٽي ايندو. آمين. الله ڪندو خيرن سان ٿئي. ادا، هتي اچڻ کان پوء توهان کي ڇا ٿي ويو آهي؟ پيء کي ڏسي ان وارا ئي پير کائڻ شروع ڪيا اٿس. ڇا ادا، اسان اهو ئي پڙهيو آهي ته ماڻهن کي جانورن جيان ڪٺو وڃي؟ مائرا، مائرا، تون هتان جي ماحول کان واقف ناهين. هتي جيڪڏهن عزت سان رهڻو آهي ته ٻين مٿان ظلم ڪرڻو پوندو. ادا، توهان ڏنڊي جي بادشاهي قائم ڪرڻ ٿا چاهيو؟ ها. ائين سمجهه ته مان هتان جي ماڻهن جي مٿان راڄ ڪرڻ ٿو چاهيان. جيڪڏهن ماڻهن جي دلين جي مٿان راڄ ڪرڻ چاهيو ٿا ته انهن سان محبت ڪر ادا. ادي، اهي پنهنجا فلسفا پاڻ وٽ رک. اما، جڏهن توکي خبر به آهي ته ڪمال تنهنجي هڪ به نه مڃيندو ته پوء هن سان بحث ڇو پئي ڪرين؟ امي، هن سان بحث ڪونه پئي ڪيان، هن کي سمجهايان پئي ته غريبن جي مٿان ظلم ڪرڻ ڇڏي ڏي. جڏهن نه انهن جي آهن اثر پڪڙيو، تڏهن هن جو وجود ئي ختم ٿي ويندو. مان غريبن جي مٿان ظلم ڪونه پيو ڪيان. منهنجو ٽڪر انهن سان آهي جيڪي اسان کان به وڌيڪ ظالم آهن. مان انهن کي جهڪائڻ ٿو چاهيان. انهن کي ڳالهين جي وسيلي به جهڪائي سگهجي ٿو. ضروري ناهي ته انهن کي بندوق جي زور تي جهڪائجي. مائرا، مائرا مان توکي ڪيئن سمجهايان ته هتي اهي ماڻهو ناهن جيڪي ڳالهين ذريعي سمجهي وڃن. هتي اهي ماڻهو آهن جيڪي صرف بندوق جي زبان کان سوا ٻيو ڪجهه ناهن سمجهندا. سچ اوهين، ادا به ابوء کان ٻه قدم اڳتي نڪري ويو آهي. پوء اما اهو اثر ته تو مٿان به ٿيو آهي. اهو ڪيئن امي؟ پهريائين جي ڳالهائڻ ۽ هينئر جي ڳالهائڻ ۾ ڪيڏو فرق اچي ويو اٿئي. تنهنجو ته ڳالهائڻ جو انداز به مٽجي ويو آهي. سچ امي، هن ماحول ۾ مان ڪونه رهي سگهندس ۽ نه ئي ڪنهن جي عزت ڪري سگهندس. بس، ننڍو ادا امتحان ڏئي اچي، مان ان سان گڏ شهر هلي ويندس. جي ادا هت آيو ۽ ڪجهه ڏينهن هتي رهيو ته هو به هن ماحول کي سمجهي ويندو، پر تنهنجو سمجهڻ محال آ. ان جي ڪري ته چوان پئي، امي ۽ مون کي اجازت ڏيو ته اسان شهر هليا وڃون. مشڪل آ مائرا، مشڪل آ. هاڻي اسان سڀني کي اتي ئي رهڻو آ ۽ انهي ماحول کي ايڪسيپٽ ڪرڻو آ. ڀلي سڀئي رهي پون پر مان هتي ڪونه رهندس. خيران جي سر ڏي خير هجي، اڃا نه ٿا اٿن پيا، نه ڪو هي ٿا اٿن. جيسيتائين دلو دلو پاڻيء جو نه ٻوٿ تي هارينديسان، تيسيتائين نه اٿندا. اڙي ڇورا! بچايا، اٿ نڀاڳا، اٿ. اڙي او ايڏي پوڙها، اٿ، سج ڪاني چڙهي آيو آ، اڃا ستا پيا آهيو. چاچي ٻيو ته ٺهيو، پر سمهڻ به سڪون جو ڪونه ٿي ڏين. اڙي جي سڪون سان سمهڻ ڏين ته مان سڌري نه وڃان. ولي تون ته جهاز خريد ڪرين ها، رڳو مان توکي سڌرڻ نه ڏنو. امان چانهه کڻي آ. ادي منهنجي نالي به چئين تون ڀڳو ٿو وڃين ٿو ته پتي ٿي ويهين چانهه کڻي آ. خيران جي سر ڏي خير هجي، اڃا ٻوٿ تي پاڻيء چڪو نه هنيون اٿو. اڳ ۾ ئي چانهه ٿي گهرجي پئي. اٿو ڪو ٻوٿ تي پاڻيء ڍڪ ته هڻو. اڙي شينهن جا منهن ڌوتل هوندا آهن. هان تون وڃ چانهه کڻي آ. ڀلي! ڇڪليون ٻلي جهڙيون سڏائن ٿا شينهن. اڙي خيران جي سر ڏي خير هجي. ڪو شرم حياء ته ڪيو. ڌٻو ڌٻو سان نيت قضا جي بيعزتي. مدين ڪونه ڳالهائڻ کان. اڙي ٺهيو هاڻي ٺهيو. ايڏو ٺاهوڪو نه ٿي. امان!